نداری صبح بمون Привет, девушка. Привет. А ты кто? Болгарка. Болгарка? Да. А ты? Я Дрель. No nest, no nest. Пешхизмат. Yok, cada peşkizman az xidm biram yanım بگیرم بیاموز میو. ابا چرا اینا میام مخیر با کی جمعه خوش میخرم با خدمت ببینم بشین. های؟ یا شما کی خورد؟ ما خوردم چی میگی؟ خودت خوردی؟ او ما خوردمش چی میگی؟ هیچی نه کجان ساروسی من نمشده نان آوردم نان قطع میخورده بچه کجا دوید استی بس کار دارم چی میگی چه کدی دوید استی با بچه میدونی همین روز شهر اومدم راست میگم هوای شهر فوریده که سلامتی گرینش ایران یوکه چه میتام ایران یوکه به دیدی بچه همین سبب خسندی باشه که سلامتی زور شده اینا که چه میتام ایران دیدی بس تروسیا می کامera را گیرم منم سر منی دروغا آزی نگفتی که شکم در دور اوجت خونه رفت تستم آها ماشینی صفحه داخل دهم جماعت رشدت دارم بخیای سلام علیکم الو دول بن دهم جماعت رشدت دارم های ماشین آدمی خب کجان آخی نگاه که پرنده آدمی دمی دیگه نمیتونه تو کجاش دیگه بچه تو کانکر کجان یا دمبس همین ماشین تبوشو ده همه جایون دمبش ماشین همین ماشین تبوشو مکجان چی؟ بوشو ماشین اما پرنده اوریده ماشین تبوشو ای سوستان بگی آخیان گب نیست الو اگه میگی نوای وگان فروردش ماشینم توزگی شبی همگی اشما 15 سومون میشود قطعی همش ایما این همین ماشینش تاگه همش 15 سومون برای چی 15 سوم؟ او شوش تو ماشین آخی بعد؟ او صاحبی همین شما نسته سوم شبی به برادر این ماشین همین کارخانه هم یک کسا بسیار در پیش همین ماشین سفید جدار میکنیم از یک کسا جدار کردیست همین ماشین همین نیست یا شما نسته سلام علیک подписчикای عزیز میدونم که یک چند روز میشود در خندرشاه یگان نویگری نیسته سبب امی بود که یک چند روزه دمگیری انتالیا رفتیم خیلی با اوجا دم گرفتیم با انتالیا ترک سفریدیم ترک بعد استانبول بعد راست هم استانبول دبی با رفتیم یک دو روزه یک دم گرفتیم نشتی هرچی دمگیری و خیلی خدا را شکری نبو وطن آمدیم تاجیکستان خیلی روزای نزدیک انتظار باشه یک ویدیوی نو پیشکش شما میگرده چه شید اشتی اگه زوره کشتی کامیرا تمام با فکرم خلق باور کرده باور میکنه خلق خیلی بیار کسی رو مبتک و پوچالی این ناشرگی هم بلاگری مرحبا هیچ گرد نیست که برای تو نمیشه مرحبا یا اون چی دیگه در تو نیست؟ نه سب خوی زمان واه ای بچه تو چی وردی مادر؟ ای زهر چه ای قطعه خیلی اوخی دین آمدی بک پیوه سرجی بود وقتی هم پیوه دینگی بیار چو مکنه اوخی ای چه تخته گرینی بگیری دینگی هم پیوه خودش از سطح دینگی ها خاله خدامی شب درم اومد گفته کتا چوکه نیستی اکا؟ اومد گفته ای براتشکا
ما تا ده یک سامان میتون تو ده یک سامان ما ده یک بچه بومگه میچی به خدا بگو یک سامان برای درآمدن یک اقامت را به پل بومگر از هستم. براتیکا خب یک پچکا شب مترون با مترون میچیم زیاد چه میبرم اگر کم استفاده برای که اعتماد قیمت دیگه بومگر. 50 درهم هیچ قیمت نشده ما براتیکا اومدم به بچه تو چوکری یک وجه بایکو همه رنگ خط داخل دادر توالت نه یا بچه بیسو کرے سب کی زیوتی در توالت غلطه ما بگی همرا اکن نمیشه و سو خای امی 50 درهم بومگه این دفعه بیا چوی اب گیاز مقصد چوی میتونم یک اب میگم که هرشت میرا چی مقصد داری بگو اصلا بکن بیبی همین روز که پیش یه مگزین گذاشتم تلفن مگزین عکس رفته حساب داد عکس چیه بو های مقصد که تلفن ارزون شده است در اومدم تماشا کردم واه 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 هر یک تلفن هایی که بیبی هر یک تلفن میبینی شکل میکنه میدونی چی بیبی یادش گرین معقول شید میدونی چی کامراش در تگ او صورت میگیره سیونکه میکنه در تای او صورت میگیره او بیبی همون بقایی که در آخر داری کو برای مرکه بوبی ما گرفته بودی چی میگه؟ نمیفهمه یا که برای برکه بوبی ما گرفته بودی کو تو که دادا همون رو در بالاش هم پنسیت جمع که التماس بخار بته ما مرم بیبی جونی ما بخار بته چند سن بده؟ ایو که قیمت نیست بیبی 10,000 سومونه کار چی؟ بیه بچه در تای او قوری بو بیتا میکنی Здравствуйте, дорогие подписчики! Сегодня я вам покажу, как разблокировать iPhone. Если вы забыли свой пароль, или вы нашли телефон, или вы украли телефон, а он заблокирован. Будьте внимательны, а это не очень сложно. Поехали! Сначала мы берем зарядчик устройства, поставим телефон на заряд, а когда вы поставите телефон на заряд, вам сразу приходит какой-то странный звук. Плюп! Вот, а потом на ваших экранах пишет, ваш телефон заряжается. А если вы поставите телефон на заряд, вам не приходит какой-то странный звук, или там не пишет, ваш телефон заряжается, а то вы не сможете открывать свой заблокированный телефон. Будьте внимательны, я еще раз вам покажу. Сначала берем зарядчик устройства, поставим телефон на заряд, а там пишет, ваш телефон заряжается, а потом ваш телефон графический ключ, вы не сможете открывать. Будьте внимательны, как это открывать. Так, так. И все, ваш телефон открывается. Сегодня с вами был я, Хакер Хренова. Если вам что-то непонятно, пишите в комментариях. Lagres! Kaya pa ako nung kariwa ko to.